السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ، عزيزاتي التلميذات، أنا جد سعيدة اليوم أني نقدم لكم هذا الدرس اللي هو درس ديال الكيمياء، وكيتعلق بهندسة بعض الجزيئات بالنسبة لجمع مشترك فرنسي، وغادي نشرح باللغة الفرنسية وباللغة العربية. نتمنى أنكم تستافدوا وأنكم تشاركوا في القناة ديالي. بالنسبه للفيديوهات ديالي انا تندخل في صلب الموضوع، والهدف منه انك تتعلم الماده ديال الفيزياء والكيمياء بطريقه سهله وبطريقه بسيطه. Géométrie de quelques molécules. Suivez avec moi jusqu'à la fin. N'hésitez pas de faire un like et de faire un subscribe. تابعوني حتى النهايه، وما تنساوش تشاركوا في القناه ديالي وديروا لي واحد اللايك، ولا كان واحد التعليق اذا امكن انكم ديروا واحد التعليقات، فهذا غادي يكون بالنسبه لي واحد التشجيع لاتمام المسير. Commençons par la géométrie de quelques molécules, la règle de Dewey et de l'octet. Structure des gaz rares. L'atome, numéro atomique, la structure électronique et la couche externe. Hélium, Z égale à 2, néon, Z égale à 10, l'argon, Z égale 18. La structure électronique, K à la puissance 2, parce qu'il y a 2 électrons ici, K à la puissance 2, L à la puissance 8, on a 10. Donc K à la puissance 2, L à la puissance 8, M à la puissance 6. La couche externe, c'est K à la puissance 2. Ici, la couche externe qui se trouve à l'extérieur, c'est L à la puissance 8, M à la puissance 8 ici. أعزائي التلاميذ، la règle du Dewey et de l'octet، القاعدة الثنائية والثمانية. وبالنسبة للغازات النادرة، إذا هاد الغازات النادرة عندنا 3 الغازات اللي غادي ندرسوهم في المستوى ديالكم، اللي هو غاز الهيليوم، غاز النيون، وغاز الأرغون. كما تشوفوا معايا، ولاحظوا معايا أعزائي التلاميذ، عندنا العدد الذري ديالهم زائد 2 10 18. انا تنشرح بالعربيه لان ماشي يسهل عليكم الامور انكم تفهموا بشكل ابسط. لا ستركتور الكترونيك هي الطبقه الالكترونيه. اذا عندنا 2 الالكترونات تنعمروا الطبقه ك ملئناها. اذا الان Z تساوي 10، إذا K على بيسونس 2 تنملئ الطبقة الأولى بإلكترونين وتنتقلوا للطبقة الثانية فتيبقاو لنا 8. بالنسبة ل Z 18 فتنملئ الأولى بإلكترونين، تنتقلوا الثانية إلى تعمرت ب8 فتنتقلوا الثالثة كذلك تنعمروها ب8 الإلكترونات. لاكوش إكسترن هي الطبقة الخارجية، يعني الطبقة الأخيرة اللي تتكون هنا. كاين طبقة ك، إذا هذيك هي الطبقة الخارجية نيت، وشحال فيها من الإلكترونات؟ فيها 2. هنا الطبقة الخارجية اللي تتكون بعيدة عن النواة هي الطبقة L فيها 8 الإلكترونات. هنا الطبقة الأخيرة هي الطبقة M اللي بعيدة عن النواة، هي طبقة M وتتحتوي على 8 الإلكترونات. كما تلاحظوا هنايا كاع هاد لي كوش هادو سون ساتوري كوم فو فويي ايسي. لي كوش K à propos de l'hélium, K à la puissance 2 saturé, néon L à la puissance 8 saturé, M à la puissance 8 saturé. من أن هاد الطبقات الخارجية كلها مشبعة كما تلاحظوا معايا، فبالتالي تنقولوا انهم الغازات النادره لانهم ما يتفاعلوش مع اي عناصر. اذا نتبعوا معايا الان. les gaz rares ou gaz inter ne participent pas à des transformations chimiques et sont chimiquement stables. Leurs couches externes sont saturées. لي غاز او الغازات النادره ما تيشتركوش في التفاعلات الكيميائيه. يعني شنو تنقصدوا بها ما تيشتركوش في التفاعلات الكيميائيه؟ انهم ما تيتفاعلوش مثلا مع شي عناصر اخرى، وتنقولوا بلي انهم مستقرين كيميائيا. ils sont chimiquement stables. leur couche externe، الطبقه الخارجيه ديالهم راها مشبعه. leur couche externe sont ساتوري يعني مشبعين، يعني ما تتفاعلوش. هذا هو يعني تنعرفوا طبعا يعني الغازات النادره ان
يعني الطبقات ديالها مشبعه وما تتفاعلش. يعني هذا هو الجزء الاول اللي خاصك تعرفوه عزيزي التلميذ. لا رègle de Dewey القاعده الثنائيه. Au cours des transformations chimiques, les éléments chimiques de numéro atomique Z inférieur ou égal à 4 évoluent de manière à acquérir la structure électronique de l'hélium et l'ont 2 électrons sur la couche externe. La règle de Dewey يعني القاعدة الثنائية خلال التحولات الكيميائية اللي تتكون العناصر الكيميائية les éléments chimiques اللي عندهم العدد الذري أصغر أو يساوي من 4 تتحاول أنها هاد العناصر هادو تيحاولوا أنهم الطبقات ديالهم يعني البنية الإلكترونية ديالهم تحتوي على إلكترونين فقط في الطبقة الخارجية. غادي تلاحظوا معايا وغادي تفهموا معايا ملي غديروا دابا واحد ليكزارسيس وغتفهموا يعني واحد ليكزامبل ماشي ليكزارسيس واحد ليكزامبل ولا غادي يفهم. يعني هاد لي زيليمون كاملين لي زد انفيريور 4 غادي يحاولوا انهم يبقى عندهم جوج الالكترونات في الطبقة الخارجية باش يصبحوا مستقرين لأن ك على بيسونس جوج ك على بيسونس 2 هي الطبقة ديال الهيليوم وتيصبحوا مستقرين. لا règle de l'octet. Comme vous voyez ici, au cours des transformations chimiques, les éléments chimiques, le numéro atomique Z entre 5 ou égal, entre 5 et 18, évolue de manière à acquérir la structure électronique de néon ou de l'argon. Elles portent 8 électrons sur leur couche externe. قاعدة الثمانية العناصر يعني الكيميائية خلال التحولات الكيميائية كانها تتحول باش ان الطبقة الإلكترونية ديالها يعني البنية الإلكترونية ديالها تيكون فيها 8 ديال الإلكترونات. البنية الإلكترونية ديالها 8 ديال الإلكترونات باش تتولي مستقرة. وهاد 8 الإلكترونات يمكن تشبه الارغون او انها يمكن تشبه النيون اللي هما غازات نادرة. وهاد العناصر خصهم يكونوا من 5 إلى 18 و5 حتى هي داخلة العناصر من 5 إلى 18. إذا تبعوا معايا l'exemple. Suivez avec moi l'exemple pour mieux comprendre. L'atome, donc on a lithium Z égale à 3. Donc on va appliquer la règle de Dewey. يعني القاعدة الثنائية غنطبقوها دابا مثلا كتبعوا معايا الآن. إذا la structure K à la puissance 2 L à la puissance 1. Maintenant, vous voyez ici, la structure électronique stable, c'est K à la puissance 2. Donc, هذا عنصر الليثيوم كفيه K جوج L واحد خصو باش يولي مستقر خصو يكون فيه K à la puissance 2 يكون عنده K 2. دونك غادي يفقد هذا الإلكترون هذا وغادي يولي فورميل دو ليون lithium plus magnésium Z égale à 12. Donc K à la puissance 2 L à la puissance 8 M à la puissance 2. donc غادي يحاول انه يشبه ذرة النيون اللي هي K جوج L 8 وغادي يفقد الكترونين كما تشوفوا معايا Mg2+. donc le fluor Z égale à 9 K à la puissance 2 L à la puissance 7. donc غادي يولي la structure ديال maintenant ديال النيون K à la puissance 2 L à la puissance 8. donc elle va capter un électron. donc غادي يشد واحد الالكترون وغادي يولي F-. donc مو معناه انه اكتسب يعني كابتي وبلس هي perdu يعني فقد. donc à propos de l'oxygène Z égale à 8 K à la puissance 2 L à la puissance 6. donc maintenant il va capter 2 électrons pour avoir la structure K à la puissance 2 L à la puissance 8. donc les radis captés on a O2- la formule de Léon O2-. دونك هذه بالنسبه للقاعده الثنائيه والقاعده الثمانيه لا règle de Dewey et la règle de l'octet. نتمنى ان هذا الفيديو يكون نال الاعجاب ديالكم وفهمتوه بشكل بسيط. والسلام عليكم حتى الجزء الثاني وتابعوا معايا غادي تلقاو الجزء الثاني ان شاء الله.